کوئی نینا تانگھ رچی ہے، کوئی نینا تانگھ رچی ہے، اڄاں تئیں نندر کچی ہے۔ اوندے زلفیں کوں ونڄ چھیڑیس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ جی ناظرین، السلام علیکم، میں تہاݙا پیارا دوست غفار بغلانی تے اڄ تساں میکوں ݙیہدے پیو یوٹیوب چینل جناب اختر حسین عبرت دے چینل دے اتے۔ میرے نال چاچا مختیار وڈانی وی موجود ہن اور حاجی اختر حسین عبرت دا کجھ ایویں واچ ٹائم رہندا پئے، اور جیرھے دوست سبسکرائبر ہن انہیں کنے اے گزارش ہے، میں تساں سارے دوستیں کنے مؤدبانہ طریقے دے نال گزارش کرنا پیاں کہ جیرھی حاجی اختر دی ویڈیو آوے ایکوں پورا واچ کرو۔ کجھ ݙیہاڑیں تک، ݙو چار ݙیہاڑیں تک ایندا چینل مونوٹائز تھی ویسی اور اے ٻہوں خوش تھیسی۔ اور تساں دوستیں دیاں تمام دیاں مہربانیاں ہوسن جنہیں دوست یوٹیوب چینل کوں سبسکرائب کینی کیتا، سبسکرائب کریسو اور اے ویڈیو پوریاں پوریاں ݙیکھسو تاکہ حاجی صاحب ٻہوں محنت مریندا پئے اور اساں کٹھے رل کے کم کریندے پئے سے۔ انشاءاللہ اڳلے مہینے جیرھا اساں اپݨے تے میݙے چینل تے حاجی اختر دے چینل دے اتے تہاکوں مختلف وسیب دے رنگ اور مختلف پروگرام ملسن۔ کجھ مصروفیات ہن۔ اڄ ساݙے نال چاچا مختیار وڈانی موجود ہن، جیڑھے کہیں تعارف دے محتاج کینی اور سریلی آواز دے مالک ہن اور فنی شاعری وی پڑھدن اور تہاکوں ݙو چار ݙوہڑے سݨیسن اور پسند ہوسن۔ ولا میں گزارش کریساں سارے دوستیں کنے، تساں چینل کوں سبسکرائب کر گھنسو، ویڈیو کوں واچ پورا کرݨا ہے۔ چاچا سئیں ݙوہڑے سݨا ݙیسو۔ حاضر جناب، اساں موجود ہیں سئیں جناب اختر عبرت دے چینل تے۔ واہ واہ۔ اڄ جھوک اوندی سنڄݨیندی نئیں۔ واہ۔ اڄ جھوک اوندی سنڄݨیندی نئیں، چودھاروں چار دیواری ہئی۔ توڑے ٻیٹ دی ہئی گزران اوندی، اوں ہتھیں نال اساری ہئی۔ اتھ وݙے مال دا بھاݨا ہا، اتھ نکے مال دی واڑی ہئی۔ ارمان ارشد سنگتی ہا، اتھ میں وی رات گزاری ہئی۔ واہ واہ دوستو، واہ واہ۔ ہو ودی ٹھیڑ حویلیاں ݙیکھ اکھاں، اتھ سیجھ میں ماݨی ہوندی ہئی۔ اتھ بندریں ہن، اتھ بھاݨے ہن، اتھ لال مندھاݨی ہوندی ہئی۔ ہم امب دا ٻوٹا توں لایا، او چھاں ککر دی کاݨی ہوندی ہئی۔ جئیں چاہ تے تابش اک جا ڳئے، اتھ رات دی راݨی ہوندی ہئی۔ واہ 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 واہ۔ ہے مونجھا ٻہوں دامان تیݙا، کݙی پھیرا پاوݨ آ نکلیں۔ وݨ وݨ تے ماکھیاں ٻیٹھیاں ہن، ہتھ نال لہاوݨ آ نکلیں۔ ہنج نال اساں جیڑھیاں لوئیاں ہن، او میندیاں لاوݨ آ نکلیں۔ چلو پیلھوں محسن مک ڳئے ہن، توڑے ٻیریں کھاوݨ آ نکلیں۔ کوئی آوے کوئی، ہو نکھڑے سڄݨ دا شالا خیر ہوسے یا نہیں کݙاݨ دا پتہ کر آوے کوئی۔ ہو نکھڑے سڄݨ دا شالا خیر ہوسے یا نہیں کݙاݨ دا پتہ کر آوے کوئی۔ کل میل ہا، میل اچ رونق ہئی، ہک توں نہ ہاویں میل دے وچ۔ ہر پاسوں جھمراں تاڑیاں ہن، کہیں ٻدھے بوچھݨ چیل دے وچ۔ کہیں پنج ہکوئے، کہیں 10 ہکوئے، اساں سر ہکوئے تیݙی ویل they وچ۔ ہک اشتر قیدی میں نہ ہم، کئی قیدی ہن تیݙی جیل دے وچ۔ پتہ کر آوے کوئی جو نکھڑے سڄݨ دا۔ دل آہدے روواں، جڳ کوں رواواں وے، دل آہدے رواں، ہو اللہ، دل آہدے رواں، جڳ کوں رواواں، کوئی بھیتی کینی، کیکوں سݨاواں، کوئی بھیتی کائنی، کیکوں سݨاواں اکھیں بݨ بدل ڳن۔ کھڑا مینہ کݨ دا شالا خیر ہووس، یا نہیں کݙاݨ دا پتہ کر آوے کوئی۔ جیسا ہݨ لائیو چلدی پئی ہے، ہک ادھ ٻیا سݨائی ونڄ، میں ہݨ چلا چھوڑی ہے۔ اچھا۔